کہ اے 5 فٹ دی قبر ہے، اے گڑھا ہے، بس کھود کے اتھائیں اینکوں کھٹ کے تے رکھی ویندے ہیں۔ ایݙوں اے صرف 5 فٹ دی قبر سمجھی کھڑے رہندن۔ او سڄے پاسے تے قبلہ رو سما کے جیڑھے ویلے ہٹدن نا، سمجھیندے ودے ہوندن پتہ نہیں ایندے نال کیا تھیسی۔ ایݙوں سڄے پاسے والی دیوار ہٹا ݙتی ویندی رہندی ہے۔ اور کریم ارشاد فرمیندن، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ فرمایا، تساں اے سمجھدے ہو 5 فٹ the کھݙا ہے، ایندے وچ رکھ کے تے ولے آندے ہیں۔ اے صرف 5 فٹ the ہک کھݙا نہیں ہوندا، بلکہ سڄے پاسے والی دیوار ہٹا ݙتی ویندی رہندی ہے۔ ستا تاں کوٹ سلطان دی سرزمین تے پیا ہوندے، اوندی نگاہ گنبد خضرا تے کوئی نہیں ہوندی ہے۔ او ستا تاں اتھاں پیا ہوندے، زمین دھرتی ہے، کائنات دے اتے ستا پیا ہوندے، شرق کولوں غرب تک، شمال کولوں جنوب تک، اے سارا اوندی قبر دا احاطہ تھی ویندے۔ قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ اے دنیا دی مثال گھٹ ہے، دنیا دا وسعتاں گھٹ ہن، اے دنیا تے دھرتی دی ساری، اے جتنی چوڑائی ہے گھٹ ہے۔ نبی سئیں ارشاد فرمیندن، دنیا دے نال ایکوں نہ سنڄاݨو۔ فرمایا، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ اے دنیا دا سارا نعمتاں گھٹ ہے، مومن دی قبر کوں تے جنت بݨا ݙتا ویندا ہے۔